بله هلبجارتن دروجه ویدنه لباشور کردستانی لحریما کردستانی فدره و دیسا لتواهی عراق فدره هلبجارتن دروجه ویده هلبجارتن این گرینگ تیم بناف کرن اما در حقی هلبجارتن آنده باخبن میوانه که خواهی گرینگ ریزدار سعدی احمد پیره اندام پولیت بیرویا اکتین اشتمانی کردستان مره هم بخیر هاتن برنامه امه بجی زور سپاس هر هبن دا خویانیه که گرینگ جی آلیه و وحاد دوه به طیبتی جبر کو نها شنگال بو دیسن بحثا شنگالی بکن لسر شنگالی جبر چه و او پیام او دا خویانی دا جبو دنگین شنگالی خوستنا دنگین شنگالی جی شنگالیان جی ایزیدیان لراستی دا شنگال شنگال برنداره شنگال تا نوکا برنداره و شنگال تا نوکا ویرانه و زیدتر لحفته لصد خلق شنگال لدروی شنگال جیاندکا زیدتریان لدهوکا نزیکه 85 هزار خلق شنگال لدهوکا یعنی دنگ لدهوکا و لحولیری شه 4500 خلق شنگال لجیدین شه و خلق شنگال بشکی زور لکمپاد جی لا سنور دهوک ولا سنور سلیمانی اند کی جاو لري اول کمپادجی ام بیجن لګور زماره حرید بیجن نازح یعنی اواره اوان مشکلی وان هيا تانو کا مسله هند کی جوان هاتی ته حصر کدن هاتی ته تو مار کردن لو شوینه کنو کا لکمپاد لوی دنګ ده یعنی نزدیکی 60000 کس لکمپاد دنګ ده نابیوان لکمپایه نزدیکی 20000 کسیش خود تومار نکردی حاصل بیتا کرن دبی بستا شنگاله یا بستا قضای شنگال لویره دن بدا و او دبی بی نگواستن ام مشکلی کی گوره یا و پروژه کی گوره یا دبی مصرف هاتو چوی وان بدری و خلک که حقی دنگدانی وان هیا بو ایما بو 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 حلب جاردنه نوکا من تصور دکم او حلب جاردنه هر یکم حلب جاردنه حلب جاردنه عراقیا کپاش کشی شنگال با اشکرا باسی وضع شنگال و باسی وضع داعش لشنگال و ای سی هشت و من بخول شنگال بوم جوینگ لگل خلق شنگال کرد يعني ديارة خلق الشنغالة سي هشت سي آب لبيريوان مايا وتزانن كي كريا وشواب وو تانو كاش تأثيري أو موضوع هيا وهلويست خوشي بو نوضوع فورمولا دكن لأوي أوي لكمبايا لكمبا زيدا تر لجير تأثيري إداري كمبايا لجير تأثيري أمنو آسايشي كمبايا كأويج لترف حزبکی دن اداره دادره هیوادارین که آزادی تواو با دانشتوانی کم پا کم بدره با رأی خوب آزادی بدن هر حزبکی که دخوازن لحریم کردستان لعراق دنگ پی بدن اجازه بدن خلق دنگ خوب ده و دنگ دان ازیدیا او جاره دنگ دان که پاشی فرمان 74 کسی آب هاتوه و او دنگ دانه بو اوه ام پروژه کی متکامل چه بکن بو آوائی شنگاله و تصوریش دا کم حتی کم پیجی اگر هبا کم اگر لشنگاله بی یا لدهوک یا لحوله یا لسلمانی فرقی چه بگره تا شنگاله چه ترا بلنگاز ایزیدیان لکاتی آودان کردنوی شنگال دکارن لشول پیدا بکن دتان کشتا استفاده بکن لیل کمپان کن هیچ استفاده بکن خلقی دی لا آودان کردنوی شنگال استفاده دکا و ام دخوازین که حتی مسئله شنگال و حلبجاردن دیتا کردن زور کس هیا استا دیتا حلبجاردن لسنوری پارزگای نینوا خلق که معانات و نخوشی و زحمتی خلق شنگال و خلق مسلم نزانی چیه چون که عراق زندگی ناکا جیان خود لقطر لانقره لاستنبول لتاران لسعودی لو ولاتان زندانی جیان بسرده با نزانی مشکلی خلق موصل خلق شنگال چیه
بۆیە داخوازیە من لە خەڵکی شنگالی ئەوە دەنگ بدەن بە یەکە کە لەگەڵوان دەژی و معاناتی خەڵکی شنگالی ناز دکا. ئەگەر نزانی معانات و ناخۆشی خەڵکی شنگالی چی فەرقیەیە؟ ڕقم دوو مەسلەی شنگالی شتەکیدیە، مەسلەی شنگالی حکومەتی عێراقی، حکومەتی هەرێمی کوردستان و حتا هاوپەیمانی نێودەوڵەتیژی سەرکەوتی نەبووە لە پارێزگاری لە شنگالی. بۆیە تەمەنا دەکەین کە ئیرادەکی نێودەوڵەتیاوی شنگال بێتە پارێزگاریکردن لەلایەن دەستگایەکی نێودەوڵەتی و ئەو یاسای کە بۆ ناجیات ئەوێ دەست داعش نەجات هیوان بووە و حتا هەموو ئەو ژنێکە لەلایەن داعش هاتەڕفاندن کە خوشکێ منە داکێ منە، ئەوە نە لەبەر ئەوە ڕفێنراون لەبەر ئەوەی ژنێ شنگالی خراپن، لەبەر ئەوە ڕفێنراون بۆ ئەوی بەناوێ شەرەف و ناموز کەسایەتی پیاوێ ئێزیدی بشکێنن و ئەوەی دەخوازی فێری مقاومەت ببێ با بچی لە شنگال ژیان بکە. مەدرسێ مقاومەت شنگالە، بۆیە ئەم دەخوازین کە ئازادیەکی کامل بدرێ بە ئەهلی شنگالی و ئەهلی شنگالی بتوان دەنگی خۆ بدەن. بەڕێزدارسێ دەنگدان زەحمەتی و ئاستەنگی نێتە بەردەمی خەڵکی شنگالی بۆی دەنگی خۆ بە ئاسانی بدەن. بەڵێم هێویتکن دەنگی وە هاتبە بیهستن هەمیش بۆ پەنابەر ئاوارەی شنگالی لە باشووری کوردستانی لە کامپین دوهۆکێ و ژ بۆ شنگالیان ژی ئەم هێویتکن ئەو دەنگی وە داخوازین وە هاتبن بیستن بانگین وە هاتبن بیستن ون وەک یەکیتی نیشتمانی کوردستان دەبن بانێ هەفپەیمانیا کوردستانی دکەون هەلبژارتنان وەک هەفپەیمانیا کوردستانی وە چی دانیە پێشیاخوە ون چی گەل ڕدبێژن ئەنجامێک ون بەندا ئەنجامێک چاوایە هەلبژارتنین سبە دهێ جۆتمێنە. ئەم دەخوازین کە چاوەڕوانی ئەنجامی هەلبژاردنکە چونکە هەلبژاردنی ئەو جارە هەلبژاردنەکی تایبەتە فەرقی لەگە هەلبژاردنی بەری بەرێ نوێنەرێ حیزبا کۆمیسیۆنێ باڵای هەلبژاردنێ بوو نوکە نوێنەرێ دادوەریە یعنی ئەوێ قازینە ئەوێ ئەندامی کۆمیسیۆن بەرێ بازنا هەلبژاردنێ هەژدا بازنە گۆر پارێزگای عێراقی هەژدا پارێزگایە نوکە بازنەی هەلبژاردن هەشتاوسێیە ئەو دوو کارە بخاتری ئەوە تا مەسەلەی تەزویر ببتە زەحمەت زەحمەت دەبە چونکە خۆپیشاندانی ساحەی تەحریر لە بەغدا و خۆپیشاندانی جنوب قەنەعاتێن وایە ئەو پەرلەمانی نوکە لە عێراقی ئەنجومەنی نوێنەرانی عێراقی ئەنجومەنەکە نە بە دروستی هاتە هەلبژاردن تەزویر تێدا هاتەکرێت و حکومەتیش نە حکوومەتەکە نوێنەرایەتی خەڵک بکاری بکە ئەویش لەلایەن پەرلەمانێکی کە بە تەزویر هاتیە تەزدیق کراوە بۆ یاوان دەخوازن ئەو پەرلەمانی دێ پەرلەمانێک بێ کە نوێنەرایەتی خەڵکی عێراقی بکە و ئیستیقلالی بیر بکاتەوە نا لە گۆر داخوازیە وڵاتی جیران تورکیا ئیران نا عێراق وەکو عێراقی بیرکاتەوە هەرێمی کوردستان وەکو هەرێمی کوردستان دوور لە تاثیری وڵاتی دەوروبەر. بەێ وەکە هەفپەیمانیا کوردستانی هەکەون بەسەرکەتن و دەنگێک خورد بدەستخست لە پارلەمەنە عراقی لە دژی داگرکردیا دەولەت ئاترکەم دزانن ڕۆژانە ئێریشکن حتا ئێریشی سلێمانی لە ناوەندا سلێمانی ژی ئێریشکردن ونێ چ بکن وە چ دانیە پێشیاخوە ژ بەر چ خەلک دەما چوو سەر سندۆقان دەنگی خۆ بدە هەفپەیمانیا کوردستانی. نا هەفپەیمانیا کوردستانی خەبات دەکە لە پێناو ئیستیقلالی عێراق وڵاتی جیران وڵاتی جیران عەلاقەت ئێمە عەلاقەتەکە لە گۆر یاساکانی نێودەوڵەتی لێ سەربەخۆیی عێراقی و سیادە و سوڤەرنەتی عێراقی دەبێت بێتە پاراستن لە گۆر مادەی دەستوری سەد و دا ئەو مەسئولیەتە مەسئولیەتی حکوومەتی فیدرالە لە بەغدا نەهێ لە سنووری عێراقی بێتە بریندارکردن لێ حکوومەتی عێراقی چونکە زعیفە حکوومەتی عێراق پەرلەمانی عێراقی چونکە سەربەخۆنیە نیکارن بڕیارەکە تند وەربگرن و ئەو هێرشی وڵاتی دەوروبەر بسەکنێنن ئەوە یەک مەسەلەی دووک ئەوی ئەمە دەخوازیت ئەوە مووسڵ و شنگال دوو منطقی منکوبن یعنی عەرزی خاکی ئەوە شار و گوندێوان تەواو ئەو کریە هەدم کریە ئەم دەخوازین کە شۆل بکەین بۆ ئاوەدانکردنەوەکی متەکامل یعنی تەمام
بو همو او منطقانه و خلق بگرنه سر زید باب و باپیری نیوان و الویره رقاب دین خلق زیدی خانه دفاع لخوب کن بخو دفاع لخوب کن بله بحثا خسریا شنگالی دکن آن میشان شفیم کر ببورن یعنی شنگال خوب ریوه ببه شنگالی ازدی خوب ریوه ببن او خوب پاراست نبکن پاراست نا خوب نعم اما اداره ذاتی ما هیا لسوران هیا لزاخو هیا لرانی هیا لگرمیان هیا و شنگالش ببه اداره کی ذاتی اوان بخو اداره خوب کن و بخو خو دفاع لخوب کن و پشتیوانی کنیو دولتی تایبت جهبی لگور او همو فرمانانه کرج ازیدی ده تکرن هفته و چار فرمان بو تباعیسی اوی که ازیدی گمان لحر کسی بکن گمان لخوشی بکن تا ام بکارین باوریا ازیدی هزار اکتی بدست بینین باوریوان با عراقی هبه با حریم کردستانی هبه با ملتی خو هبه با کوملگانی و نتوی هبه دی بین پاراستن تا او بروه برگرن هف پیمانیا کردستان لشنگال در و دورا و کارو خباتین خوکر بو هل بجارتنی تا آستنگی بله. بو هاد در خستن آن نا برخطی کاری خوکر لشنگال آستنگی نه هاد نخیر ام خبات خوکر و ام سردان شنگال کر و کاری کی کر که جوینه کی گورا یعنی کمبینه کی گورا چه بو بله و مگوی خول شنگالی ها گرد لپیاو معقول شنگالی لزاناین آینی لشنگالی لبلنگازی شنگالی گر لگنج شنگالی لجنکا شنگالی مگوی خو گرد و انشاءالله آینده کی باش پو شنگال تأمین ده بید صبح ده جوت مه و گوت هل بجارتنه که گله کی گرینگه بانگا و پیاما و داوی چیه؟ جبو صبح خلق بچه سر صندوقان دنگی خواه چاوا بکار بینه ببورن دوسبه دوسبه هر دنگ مهم زور جار کرسی با یک دنگ دیتا بردن و با یک دنگ دیتا دوراندن خلق شنگال دبیل چاوی خود باش سیر بکن و همو کس زیده تر شنگال پیویستی با توازن هیه با بلانس هیه لشنگال نابه شنگال دیروک خول بیرکن دیروک نزیک خول بیرکن و روزی دهی منگ انسان ایزیدی لشنگال ملیکا قلمه وی دسته وی دکاری دنگه کی باش بده بو چاکر نوزه شنگاله یا دنگه کی خراب داده بو فرمانچی کن بو یه خلق شنگاله بدوی درست بیر بکاته و دنگ بده بو چار سری چشه شنگاله تنه نه شنگال مبحثا حریمی کردستان باشوری کردستان دیسا تواهی عراقی کر دماس ده مه ده جوت مه دوس بچون سر صندوقان زود گرینگه گرینگه هر کس بچی بو دنگدانه او ما فی دیموکراتیکی هر کس استفاده لو ما فبکا و حول او بده دنگ خو به درستی بده بده با هیزه که چونکه سال 75 که رکوت نامه جزائر بو اگر یک حزب تره با عراقی ای کردستانی رنگا رکوت نامه جزائر نده با سببی تکدانی شورش ایلوله لبروی یک حزب هبو شورش ایلول تک چو بله و او جارشی اگر تمام دسال لدست یک حزب بی دیسان ممکنه عین خطر بیت سرما بوی بالانس توازن مهمه بله ام سپاست کن سعدی احمد پیره اندام پولیت پیره یکی تینشتمانی کردستان جبو که وقت خو وقتان اون بشتاری وشانه ما بود زور سپاس بویو هر هبن